آخ یاریش، آی آمان. قیزلار مانا بیر تسلی ائیله‌یین. قیزلار مانا اوی بیر تسلی ائیله‌یین. گوللریم سولمازدان اوی، غریب گلیدی، غریب گلیدی، غریب گلیدی. شیرین جانیما یارا قوربان ائیله‌یین. پیمانام دولمازدان اوی، غریب گلیدی، غریب گلیدی، غریب گلیدی، قوی قادان آلایام. آدی غریب، اؤزو غریب. پیمانام دولمازدان، غریب گلیدی. آی آمان اؤلورم. آی قلبیم داغلار، قلبیم قان آغلار، داها گلن قوی جاوانلیق چاغلایام. سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه بایرامی هاواسینین آموزشینه باشلاییرام. بو هاوادا کؤکوموز سول کؤکودور. تیونرده آلت سیملریمیزین کؤکو. اوست سیملر. اورتا سیملر. مستقیم کئچیریک آموزشه. اجرای کلی جلسه بو جلسه‌نین آخیرینده اجرا اولاجاق. ایکی میزان اول چالغیسین چالیم، کئچک آموزشه. ایکی میزان اولین چالغیسی بو حالتده‌دیر. چالغیسی بو حالتده‌دیر. اول میزانیمیز آلتی مضراب راست چپدیر. اوچومونجو بارماقلا اول مضراب فادا راست ووروروق، اوستدن یئنیشه. ادامه‌ده بیرینجی بارماقلا می‌ده چپ مضراب. بیر ایله یئنیریک فادا راست مضراب. اوچومونجو بارماغی قویوروق سولدا چپ مضراب. بیر ایله قالخیریق می‌ده راست. اوچومونجو بارماقلا فادا چپ. پس آلتی مضراب اولدو اول میزانیمیز. آرام حالتده چالیم. سولفژی اولور فا، می، فا، سول، می، فا. بو حالتده بیر مقدار سریع اولور. فا، می، فا، سول، می، فا. بو حالتده اولور. ایکیمینجی قدمیمیز، میزانیمیز، ایکیمینجی میزان بو حالتده‌دیر. رده ترمول یا تریل ائله‌ییریک. تریل ائله‌سک، ضمن ترمول اشاره ده ووروروق اوچونجو بارماقلا فا پرده‌سینه. بو حالتده. ادامه‌ده اوچ سیم دویا بیر مضراب ووروروق. پس اولور ر، دو. بو حالتده. کل ایکی میزان اولور، سولفژی اولور. فا، می، فا، سول، می، فا، ر، دو. بو حالتده اولدو. بو ایکی میزانی ایکی دفعه تکرار ائدیریک. یعنی بیر سری چالیریق، دوباره قئییدیب بیر ده چالیریق. بو حالتده. تکرار. ایکی دفعه چالدیق بو ایکی میزانی. پشت سر هم سریع چالساق بو جور اولور. ادامه‌ده بو میزانا کئچیریک.